أينما كنا، أينما. و علیک السلام و رحمت الله و برکاته. برادر دلیل میخواهد که گویا که دلیل باشد برای او که بس کند، یعنی که قبر، یعنی در گورستان کافران قبر چی کردن، کار کردن. برادر دلیل بسیار است. منم خیلی یک سه دلیل میوریم برادر گرامی. یکم از قرآن میوریم. الله عز وجل در سوره توبه میگه 84 آیت، وقتی که پیغمبر صلی الله علیه و سلم امون سردار منافقان، وقتی که لعنت الله علیه، وقتی که میمرد، عبدالله ابن ابی ابن سلول میمرد، پیغمبر میخواد جنازهش کند. الله چیش میگه؟ ولا تصلي على احد منهم مات ابدا. میگه هرگز نماز جنازه را برای آنها نخوان. کسی که از آنها بمیرد برای آنها جنازه نخوان. الله امر میند پیغمبر که جنازهش نخوان، کافرها را، منافقها را. بوای منافق بود، کافر رو کشاد نبود، ولی منافق بود. یعنی اسلام ظاهر میکرد که مسلمان ای. الله میگهش که نخوان جنازه‌ش. کسی از آنها مرد جنازه‌ش نخوان. جنازه کافر تماما خواندن ممکن نیست. این با منافق بود. ببین چی دا میگه، نماز نخوان میگه، و میگه چی؟ ولا تقم على قبره. می چی میگه؟ میگه در سر قبرش راست نیستا، سر قبرش نره، راست نیستا، میگه در سر قبرش. ولا تقم على قبره، یعنی نره در سر قبرش راست ایستا. انهم كفروا بالله ورسوله. سببش چیه؟ جنازه نخوان، در سر قبرش نبیست. سببش چیه؟ انهم كفروا بالله ورسوله وماتوا وهم فاسقون. هر آینه آنها به الله و رسولش کفر ورزیدند و مردند و آنها در چی؟ در حالت فاسقی، فاسق مردن رفتن، کافر مردن رفتن. دویم دلیل، آیا کافر دفن کردن درست است یا که نیست؟ اصلا کافری که میمرد مسلمان جایز دفنش کند؟ جایز نیست که مسلمان کافر دفن کند، جایز نیست تماما. به یک شرط جایزه تمام. شرط چیه؟ اگر که یگان کس نباشد که اون کافر دفن کند، گور کند. برای چی؟ یعنی یگان کس گورش نکند، برای باید در بیرون که ماند بو میگیرد، مردم اذیت میتید. برای برای مسلمان ها میگن برای خاک اب کنید، تای گورش کنید، تای خاکش کنید که بو نکند. به همین سبب میگه برای گورش کنید. پیغمبر چی میگه؟ چه خیلی که میگه پیغمبر صلی الله علیه و سلم مرده هایی که در بدر از کافرها بودن، در جنگ بدر وقتی که از کافرها مرده بودن، آنها را چی گفت؟ گفت برای چه قریب کنی، گورش کنی، دفشون کنی، تای خوش کنی، بو نگیرن. همه خیلی دیگر عمکیش ابو طالب وقتی که وفات کرد، وقتی که وفات کرد ابو طالب چی گفت؟ عمکیش، عمکیش که دفاع میکرد که کافر مرد، که گفتش که بیا مکی ایمان بیار، ایمان نآورد. به علی را رضی الله عنه را چی گفت پیغمبر؟ اذهب فواری. وقتی که وفات کرد گفت بره بگی تای خاکش کن، تای خاکش کن، عمکیشه علی پدرشه. فهمیدی؟ تو میخوای در گوری در گورستان کافران کار کنی؟ حدیث در ابو داود است، 3214 کسی میخواهد و امام نسائی 190 حدیث صحیح آمدگی. برای بکو ملات بگو بکو ملات بیاون، اگر ملات ذره حدیث ببر باشن. این یک حدیث. دیم حدیث، تو حدیث میخوای؟ حدیثت میاریم جان. در صحیحین از عبدالله ابن عمر رضی الله عنهما، در صحیحین یعنی بخاری مسلم، عبدالله ابن عمر روایت میکند که از او الله راضی باشد، میفرماید که مررنا مع رسول الله صلی الله علیه و سلم علی الحجر. با همراهی پیغمبری بزرگوار صلی الله علیه و سلم از یک چی بود؟ از حجر گذشتیم، یک جایی که در اونجا کافران مرده بودن، اصحاب الحجرش میگفتن. پیغمبر بین یعنی قبرستان، یعنی جایی که مرده بودن، قبرستانشون کافرا را. پیغمبر چی گفت صلی الله علیه و سلم؟ فقال لنا رسول الله صلی الله علیه و سلم. پیغمبر صلی الله علیه و سلم چی گفت برای ما؟ لا تدخلوا مساکن الذین ظلموا انفسهم. گفت ندرایید همون جایگاهی آنان که نفسهای خود را ظلم کردند، ای کافرانی که نفس خود را ظلم کردند، به الله شریک آوردند، کافر شدند، به الله ایمان نآوردند. بعضیش الا ببین چی میگه، ندرایید در همونجا، اگر که شما در آمدنی باشید، پس الا ان تکونوا باکین، اگر در آمدنی باشید بدروید، نه که در حالتی که گریان شوید، گریه کنید بدروید، در حالت گریان درآیید، آب دیده ریزانده درآیید. بین امر می پیغمبر، حذرا ان یصیبکم مثل ما اصابهم، و بر حذر باشید که شاید که شما دچار شوید به آن چیزی که آنها دچار شده اند. فهمیدی؟ بر حذر باشید، هوشیار باشید که دچار نشوید به آن چیزی که آنها دچار شده اند. بین پیغمبر چی؟ ثم زجر فاسرع حتی خلفها. پیغمبر آنها را زجر کرد، آگاهی داد، تنبیه داد، سرزنش کرد، بس تیز گذشتن و برفتن از پیش گورستان، تیز گذشتن و برفتن. چی گفت؟ فاسرع، شتابانه، حتی خلفه، خلفها، از پس ماندنش رفتن. در روایت دیگر، در روایت بخاری چی میگد؟ لا تدخلوا على هؤلاء المعذبین، ندرایید در پیش همانهایی که آنها عذاب دیده ایستاده اند، عذاب میبینند در گروهشون کافران. الا ان تکونوا باکین، مگر به شرطی که گریان درآیید. فان لم تکونوا باکین، اگر که گریان ندر آمدید، گریان ندر آمدید، فلا تدخلوا علیهم، پس به پیش آنها ندرآیید، به پیش کافران، قبرستان کافران. لا یصیبکم ما اصابهم، شاید که آنچه که آنها را دچار شده از کفر و شرک شما را هم دچار شود. در همین حدیث، در همین حدیث امام حافظ ابن حجر چی میگه رحمت الله علیه در کتاب فتح الباری؟ فیه زجر عن السکن فی دیار المعذبین. میگه در اینجا تنبیه هست، سرزنش است که انسان در هموجا ایستد، در همون دیاری که در اونجا عذاب است، در همون قبرستانی که در اونجا عذاب دیده ایستادن کافران در قبرهاشون، باید انسان وقتی که آمد شتابانه میگه بگذرد. اینا کی میگه؟ امام حافظ ابن حجر. شاید هم ملایاتون همین نام همین شنیده باشد. حافظ ابن حجر شرح کتاب صحیح بخاری ای. همه خیلی دیگر در زیر همین حدیث امام مالک میگه و امام طحاوی میگه و امام نووی میگه که درست نیست گذشتن به پیش قبرستان و در آمدن در پیش قبرستان کافران. یکی دیم امام مالک میگه، از امام مالک امام خرافی روایت میکند که اگر که در قبرستان کافران میگه کنز باشد، کنز طلا باشد، طلا در آمدن و در همونجا کافتن همون طلا رو میگه درست نیست. بین اگر طلا باشد، میگه طلا، امام مالک میگه طلا باشد و رفتن گورستان کافران و طلا را کافتن میگه حرام است، درست نیست. بین اگر طلا باشد میگه نداره طلا باشد، اگر قول امام کی مالک است. امام قرطبی چی میگه در همین حدیثا؟ و علیها حمل بعض حمل بعض العلماء. میگه همین حدیثا، همین حدیث محمول است چی؟ بعضی عالمان محمولش کرد که دخول مقابل الکفار، در آمدن، میگه در من کردن در آمدنی، امام قرطبی میگه در آمدن مقبره های کافران. فإن دخل إنسان شيئا من تلك المواضع والمقابر فعلى صفة التي أرشد إليها النبي صلى الله عليه وسلم. اگر بدراید پس باید میگه گریان درآید، اگر که نه باید ندراید، باید شتابانه بگذرد برود. این یخیل پیغمبر اکرم صلی الله علیه وسلم باز چی میگه؟ میگه در انسانی که به پیش قبرستان کافران میگذرد، به پیش قبرستان کافران میگه باید چی بگه؟ ابن ماجه از عبدالله ابن عمر روایت شده است، میگه حیثما مررت، پیغمبر میگه صلی الله علیه وسلم، قال صلی الله علیه وسلم حیثما مررت بقبر المشرک فبشره بالنار. میگه کدام وقتی که به پیش قبر مشرک کافر گذشتی، پس اون کافر بگو که تو از آتش دوزخ، تو مژده بده او را که تو در آتش دوزخی. یعنی کافر باید بگوی که شما در وقتی که میگذری بگو که شما در چی دوزخی. Ёра кофира мужда бидеҳ, ки дар дӯзахе шумо. Бин, бародар, чӣ мегӯянд. Ҳадис дар кортай, 10 та ҳадис, 50 та ҳадис меорам. Ин яке дигар маъно дорад. Бо дигар ин фақат барои рафтани қабристон не, ки инсон корро мекунад дар дурунш. Бо барои онҳо чӣ метарошад? Барои онҳо крест метарошад. Касе ки крест метарошад ку, аҳли илм мегӯянд, ки вай аз дин хориҷ мешавад. Барои чӣ? Барои эътироф мекунад, ки аслан крест медонӣ барои чи ай? Гӯё ки кира? Исо алайҳиссалома крест кардагиян, дар крест задагиян, гӯё Исо алайҳиссалома куштагиян. Фаҳмидӣ? Гӯё ки худошна кушта, яҳудо худои вайро куштагиян. Исо барои онҳо худоай. Шумо крест мебинед, гӯё ки чӣ? Дар ҳамун крест гӯё худои онҳоро куштагиян. Шумо ба ҳамун эътиқод мекунӣ. Шумо дар ҳамин гуноҳ шарике, ки дар ҳамин гуноҳ шарике, ки ҳамин эътиқоде, ки барои онҳо крест метарошеву крестҳоро мегиред, дар сари қабрҳои онҳо мезанед, қабри онҳоро девол мекунед. Пайғамбар қабристони мусалмононро девол кардан манъ кардааст. Пайғамбар чӣ мегӯяд? Са салам, аз Ҷобир ривоят аст, ки نهى النبي صلى الله عليه وسلم أن يبنى على القبر وأن يجصص وأن يقعد عليه. Пайғамбар манъ кардааст, ки девор кардани қабра манъ кардааст. Барои мусалмон манъ кардааст, ки ҳаром аст девол кардан. А шумо меред, қабри кофирро девол мекунед, дар ӯ крест мезанед. Куфрай крест задан дар қабри кофир. Шумо эътироф мекунед, ки ҳамун крест ё ки онҳо дин доранд, ҳамун дин крест, диншун, яке аз рамзҳои диншун крест аст, ки куфр аст, ки ё Исоро чӣ кардагиянд. Ин яке. Дуюм, сеюм ё ки чорумай, чандуме ҳаст, кор кардан дар қабристони онҳо пастии одама нишон медиҳад. Мусалмон бояд ҳама вақт сарбаланд бошад, сарфароз бошад, на ин ки паст бошад, дар қабристон рафта кори пасту залила, кори залиле кунад, кори пасте кунад барои кофирон. Барои чӣ? Барои музди дунё. Не, мусалмон бояд сарбаланд бошад, бародар, сарбаланд бошад, на ин ки рафта дар пеши кофир кор кунад. Боз далил мехоҳӣ? Садҳо далили гат меорам, не ки басанда аст барои зиёди бачи вақт.